要上哪？要出门啊？啊，么么的。出门啊！要出门，这是他知道要出门啊，这是要出门。好好好好好。妈妈。哎，真好。He's sleeping. When we get a car, he's sleeping. 还长得丑。هاهم المرايك مازال ما جاوش. هاي الطابلة تاع اللي يعطوا فيها الدراهم. طوابل ما كاش بزاف، شحال؟ ستة طوابل. ها ستة طوابل ماشي بزاف، بحال غير famille. هذا مك هاي هي الصالة اللي كريناها. داروا هنايا في هذه اللي تدور فوق الطابلة، فاللي يجي يشوفوه التيرام اللي يجي يشوفوه هذو فاميلا قاعدين معايا. ها المعازيم.看家姑娘都没有给找到，干嘛？ انا عجبني هذا الطابلة. 这就是哎呦我的妈呀！几圈啊！我一看也是大不了外孙女。俺们说，哎，俺们说上英语班哈，俺说就看，这样。你让谁来找的我？嗯。啊。哎呀，咱家哪里？哎呀，不能大姐，哎呀，那没我要，人要没完。